آوݨ توں پہلے میرے سینئر دوست ہن، اسی انہاں نوں سݨ کے شاعر بݨے ہیں۔ بھائی ملازم واسطے ہک تاڑی ہونی چاہیدی ہے۔ بھائی ملازم دی فرمائش تے ݙوہڑا آکھواں، انہاں دی فرمائش تے سݨیا ہے۔ آہندا ہک رات، ہک منٹ بھائی، ڳل ہو ڳئی ہے۔ ہݨ یا توں پھد کے کھلو یا میں۔ بہرحال میں، میرے پترا برابر ہے، میں پھد لئی۔ بلکہ لئی۔ اچھا، میرا مقصد ہوندا ہے کہ تسی بور نہ ہو۔ ہݨ ملازم دی فرمائش تے ݙوہڑا ہے، ہک مہمان دی آمد ہے، لیکن خواہش ہک بڑی عجیب جئی ہے۔ ڈانگرا صاحب، کہ ہک رات مسافر ڈھول ہووے۔ عاشق تاں نت جاندے رہندے نا۔ شہزاد بھائی، ݙوہڑا سݨیا۔ ہک رات مسافر ڈھول ہووے، اوندے راہ تے کلھا گھر ہووے۔ ہک رات مسافر ڈھول ہووے، اوندے راہ تے، بابر سکلا، اوندے راہ تے کلھا گھر ہووے۔ ہک کم ہور ہووے۔ تسی آکھو کیڑھا؟ سئیں، ہک کم ہور ہووے۔ اوندے راہ تے کلھا گھر ہووے، اتوں کݨیاں لہون، ہنیر گھلے، اونوں قاسم بھڄݨ دا ݙر ہووے۔ اتوں کݨیاں لہون، ہنیر گھلے، اونوں اتوں۔ ہک تاڑی نال اے بزرگاں واسطے، جݙاں وی آیا بڑی پیار کریندے، بڑی محبت کریندے۔ صفائی صاحب۔ اے ہݨ تاں بݨدی ہے۔ اچھا۔ انہاں دے نال بڑی محبت ہن جی۔ سائیں، ہک رات مسافر جی۔ ہݨ میں توں پچھدن بابا کی آہندا، جے بابے دی سُر لڳدی تاں میں بابا نہ ہو جاواں۔ سائیں، ہک رات مسافر ڈھول ہووے، اوندے راہ تے کلھا گھر ہووے، اتوں کݨیاں لہون، ہنیر گھلے، اونوں قاسم بھڄݨ دا ݙر ہووے تے ہک کم ہور ہووے۔ وت کڑکے بدل تے بجلی لشکے، اوندے سامݨے میرا در ہووے۔ او سݙ مارے، میں ٻاہر آواں، اوندے پیر ہوون، میرا سر۔ جی، بسم اللہ جی، اتھوں بغیر ڈائریکٹ میں جے آنا۔ سائیں، انہاں ٹردیاں واری حکم چا کرنا۔ کل آوݨا ای وت پرتی کے۔ اساں آکھݨا قاسم نہیں آوݨا، نت ویندے آئیں جھڑکی کے۔ تے انہاں تھوڑا جیہا موڈ خراب چا کرنا۔ نالے ویکھݨا کجھ کوڑی کے۔ اساں ہتھ چا ٻنھݨے، آہدیاں رہݨا، چلو ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ مہربانی سائیں، بڑی مہربانی۔ اچھا، کر لیں۔ مہربانی سائیں۔ میں ایجنڈا، میں انہاں نوں پہلاں وی۔ ہاں جی، بسم اللہ۔ اچھا، انجے۔ او ہو ہو۔ بھائی محمد حسین، میں سارے، انجے، بھائی محمد حسین خیال دی فرمائش تے۔ میرے ہاسے دا مُل وٹ کے توں ہسݨا ہا، توں کیوں رونا ہے؟ او میرا ہاسا تے ویچیا ہے، توں ہسدا ودا ہوویں۔ سائیں، میرے ہاسے دا مُل وٹ کے توں ہسݨا ہا، توں کیوں رونا ہے؟ میرا اجڑݨ مقدر سہی، توں وسݨا ہا، توں کیوں رونا ہے؟ میرا اجڑݨ مقدر سہی، توں وسݨا ہا، توں کیوں رونا ہے؟ بازار اچ پڑھ کے ٹریا ایں مزاج اپݨے دیوانے دا۔ اے ٹھیک ہویا ہے کھلوتا نوں میں ݙسݨا ہا، توں کیوں رونا ہے؟ اے ٹھیک ہویا ہے کھلوتا نوں میں ݙسݨا ہا، میں ݙسݨا ہا، توں کیوں رونا ہے؟ اور سائیں، روح سفراں دی تھکی ہوئی ہے۔ اے ہک نکی جئی ڳالھ ٻالاں نوں اڳے ڈانگرا پیا ݙسیندا ہئی تے ہک میں وی 50 سالہ زندگی دا تجربہ ݙسوں۔ سائیں، روح سفراں دی تھکی ہوئی ہے، ݙکھاں ماری اکی ہوئی ہے۔ او میرا پوترا، 20 فیصد پیار ہے سچا، 80 فیصد یکی ہوئی ہے۔ 20 فیصد پیار ہے سچا، 80 فیصد یکی ہوئی ہے۔ اچھا، ایک منٹ۔ ہاں۔ سائیں، میں ہک نواں ݙوہڑا سݨاواں۔ ہک نواں، میں سارے سݨائے نا۔ ہک نواں میں سݨاوݨ ݙیو۔